Xêr hatî. Selamu aleykum. Ez ne Ereb im teslimati Ereb Tamam tamam. Ne Müslüman im teslimati Tamam. Tamam دقائق دقائق انا فاهم فلسفات من الدار علي انا دقائق مش كيف بس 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 جواب تبدا من اول شيء او ايات بس از نيفانم لا تنيفانا بس كان جواب ايات بتدم انا بس كان جواب ايات بتدم تقولوا واضح بس كان بس كان بس كان از مش كيف جواب ايات بتدم از ما يكي بكرم ها لا دقائق خوش كاي بيشتغل خوش كاي بيشتغل خوش كاي تشتغل خوش كاي بيشتغل از اوكي ها هاي ما ماي گرت بريگيو ماي كود گرتن اوت گرتن اون كود گرتن سلامتي ديني عربو لمن فرد ماكه از کرمانجم به ایوار باش بس سلامتی دینی عربو سلام علیکم سلاوه خدای مده آوا نگره که مه آوا نگره که منه سلامتی خدای عرب لما فرد ماكه سلامتی دینی اسلامتی لما فرض معك لانه ديني سلامتي جي جي قتل وذبح وعفرين خرابكم بس هوا كوري جنديو ايوه فاوي سلامتي اثر حياتي خانه خود و نه دنگ دنگم تيتن بيرن برسيتا تشيت كي مرة شدانك جبوي آية هاني منها دبيش مريم بنت عمران التي أحصنت فرجها يعني أقول خم قاتب وتناسك التي أحصنت فرجها أربع اللغة العربية ترابي خد تعالى التي أحصنت فرجها التي احسنت فرجها يعني الخم قاتب اختك بيجم ياكل خم قاتيس بيجي التي احسنت فرجها يعني فرجها يعني باقي عجلة ماك ورتي ماك احسنت يعني دسته خدينا سر ترسي احسنت والاحسن اختات يكير احسنت اختات التصفي اول مش تقول احسنت يعني سي خد داتا ما قيل سي خد خص حبيبي تقول احسنت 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 فعل بنرت لغتي عربي نزانه احسنت فع... احسنت دفرد الصفايه وتدغت ايش معنى احسنت؟ احسنت يعني مقاربة فهمك فهمك احسنت فعل عارف عارف فعل احسنت فعل ماضيه بس اوكي مش معك احسنت فعل ماضيه فعل ماضيه وبيت دبي احسنت يو احسن هذا شيء صفه فتنكون الصفه وفعل ماضي و لنوف حافظه تمام تو نكونه حرب عالم لغات عربي بوش ورني خوش تمام قال هر تفسير آيات خندات الأحسن فرجها يعني خم قاتبو تعالى بيجي أحسنت فرجها الخم قاتبو فرجها الجامع رنزم جواب تعال بيجي التي أحسنت فرجها كاتش معنى التي قال بسبب التي أحسنت فرجها كاتش معنى التي قال بسبب وتعالى وقت صفتي بيجي ما بيجي التي احسن فرجها و صفت کوید بیش اشتر فرجها دسته خودی نو سر ترسی خوده هاتیه که پف فرجه گندیه که پف نوف خود تعالى خود تعالى شما كلمة التي جو اري التي جبوتها اري التي جبوتها التي جبوتها التي لانو سر مريم داندك التي لانو كاف جواب لا يا اخوة التي منام التي احسنت فرجها تناسكر تبي احد سوا ليش عمر بن الخطاب نقول كرمان الجنة افشي لغتي عربي بوشه مبينه فعل ماضي وصفه وحط هفده معك احسن احسنت يعني دستي خدينا سر فتي دبي احسنت انا احسنت احسنت تقول شوري احسنت وتي احسن جي صفه فتهرو نكون الصفه وفعل و تف هفده بك فاربع علم لغتي عربي معناها امشي بتارا شاش نافن ونكون ايش قارته اوكي ام ياكي دندرخ طيب مشكلاتنا ایس پرسید خواهن سر مسیح در کوگست رقم یک یازه که انجیل دخوازه بخوینه رقم دو یازه که کتاب بلاش تلکر همه کتاب پرگیرن اجور متابع علیخن و مشارک.